بھرپور تالیاں دے وچ خوبصورت شاعر اللہ ݙتا ساحل۔ واہ واہ، تاڑی بھائی، مہمان شاعر سارے ضلع بھکر توں آئے، انہاں دے واسطے تاڑی۔ سارے سڄݨاں کوں محبت بھرا سلام تھیوے۔ جیڑھا ٹائم تھی ڳئے، میں تاں داد منگݨا وی مناسب نہیں۔ تساں توجہ نال سݨسو چا تاں اے وی تہاݙی مہربانی ہے۔ جی، داد ݙیسن، تساں مزہ کرو۔ ٻہوں مہربانی، شکریہ سائیں۔ حضور دے روضے دے سامݨے لکھا ہویا ہک قطعے توں آغاز کریساں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کجھ تاں کر کے آیا ٻیٹھاں۔ واہ واہ۔ جھولی بھر کے آیا ٻیٹھاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کجھ تاں کر کے آیا ٻیٹھاں۔ آیا ٻیٹھاں، جھولی بھر کے آیا ٻیٹھاں، جیندے منہ توں جنت ملسی، اوندے در تے آیا ٻیٹھاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ واہ ساحل صاحب، واہ۔ جیندے منہ توں جنت ملسی، واہ واہ۔ اوندے در تے آیا ٻیٹھاں۔ شعراء حضرات، ہے میݙا اڄ وی ایمان پئے ہن، او مٹے کانھی امان پئے ہن۔ بے شک۔ ہے میݙا اڄ وی ایمان پئے ہن، او مٹے کانھی امان پئے ہن۔ نبی دے قدماں دے اڄ وی ساحل عرش اتے نشان پئے ہن۔ واہ واہ، بے شک، بے شک، واہ۔ ٻہوں مہربانی تابعدار۔ ہے میݙا اڄ وی ایمان پئے ہن، او مٹے کانھی امان پئے ہن۔ نبی دے قدماں دے اڄ وی ساحل عرش اتے نشان پئے ہن۔ اور معجزات ہن حضور دے برکت واسطے پڑھداں، اس توں بعد معاشرہ کہ عشق دے ڳل اچ مالا بچ ڳئے، جلوہ ݙیکھ نرالا بچ ڳئے، فوج وی ساحل رڄ کے پیتے، وت وی کھیر دا پیالہ بچ ڳئے۔ فوج وی ساحل رڄ کے پیتے، وت وی کھیر دا پیالہ بچ ڳئے۔ سچی ڳالھ ہئی، سچی رہ ڳئی، بھا وی ساحل مچی رہ ڳئی۔ واہ واہ۔ جیڑھی روٹی سئیں ہئی تھپی، وچ تنور دے کچی رہ ڳئی۔ کچی رہ ڳئی۔ واہ واہ، واہ ساحل واہ۔ تاڑی بھائی، انہاں واسطے تاڑی۔ کیا بات ہے، مزہ آندا پیا۔ شکریہ۔ مہربانی سائیں۔ واہ واہ۔ جیڑھی روٹی سئیں ہئی تھپی، وچ تنور دے کچی رہ ڳئی۔ اور عشق اچ پتے جھاڑ کے آ ڳئے، سئیں کوں ساحل تاڑ کے آ ڳئے۔ واہ واہ۔ عشق اچ پتے جھاڑ کے آ ڳئے، سئیں کوں ساحل تاڑ کے آ ڳئے۔ سوہݨے صرف اشارہ کیتے، درخت زمین کوں پاڑ کے آ ڳئے۔ ہائے ہائے، واہ واہ، واہ۔ سوہݨے صرف اشارہ کیتے، کیا بات ہے۔ درخت زمین کوں پاڑ کے آ ڳئے۔ اور عصمت بھائی، ایں بند دی وجہ توں عصمت بھائی ڄاݨدن کہ میں اگر شاعراں دی صف دی پچھلی صف دے وچ ہی اگر کھڑاں تاں ایں بند دی وجہ توں شاید کھڑاں۔ اوہو بند تہاݙی نذر کہ سݨ عاشق عشق ہے دور ٻہوں، متاں سمجھیں عشق ٻلانگ تے ہے۔ ہائے ہائے۔ سݨ عاشق عشق ہے دور ٻہوں، متاں سمجھیں عشق ٻلانگ تے ہے۔ ہن عشق اچ صدمے ٻہوں سارے، پھٹ سینے تے سر سانگ تے ہے۔ واہ واہ۔ تھئے عشق اچ چن دے ݙو ٹکڑے، سجھ عاشق چچری بانگ تے ہے۔ واہ ہائے۔ انہاں ساحل عشق دی چس چائی ہے، سر جھولی وچ لت نانگ تے ہے۔ واہ واہ، واہ صاحب، واہ، مہربانی۔ کیا بات ہے، واہ واہ، تیرے خیالات دی، کیا بات ہے صاحب۔ سݨ عاشق عشق ہے دور ٻہوں، متاں سمجھیں عشق ٻلانگ تے ہے۔ ہن عشق اچ صدمے ٻہوں سارے، پھٹ سینے تے سر سانگ تے ہے۔ تھئے عشق اچ چن دے ݙو ٹکڑے، سجھ عاشق چچری بانگ تے ہے۔ انہاں ساحل عشق دی چس چائی ہے، سر جھولی وچ لت نانگ تے ہے۔ جئیں ݙینہہ دا لالچ تار تھئے، اعتبار دی ٻیڑی ٻݙ ڳئی ہے۔ واہ واہ۔ جئیں ݙینہہ دا لالچ تار تھئے، اعتبار دی ٻیڑی ٻݙ ڳئی ہے۔ پھل ساحل ساڑ بہار ݙتے، گلزار دی ٻیڑی ٻݙ ڳئی ہے۔ ہکے گھر دی کہیں بدنامی توں سارے شہر دی ٻیڑی ٻݙ ڳئی ہے۔ اڄ ہر کوئی تن دا عاشق ہے، کردار دی ٻیڑی ٻݙ ڳئی ہے۔ واہ واہ۔ اڄ ہر کوئی تن دا عاشق ہے، کردار دی ٻیڑی ٻݙ ڳئی ہے۔ اے دنیا یار شکاری ہے، وس لڳدئی تیر توں بچ ونڄ۔ فرمائشی بند، محترم جناب لالا، جگری دوست جناب نصیب اللہ خان تے رحمت اللہ خان، ریاست شہزاد تے قدیر خان، علی خان، رحمان خان، کفایت خان، اتھوں تہاݙے وسبے دے دوست نے رابطہ کیتا نے، بند ہک انہاں دی نذر کہ اے دنیا یار شکاری ہے، وس لڳدئی تیر توں بچ ونڄ۔ جیندے ݙیکھݨ نال گناہ تھیوے، اوں ہر تصویر توں بچ ونڄ۔ ہائے ہائے۔ جیڑھی پیار دا ناں بدنام کرے، اوں ساحل ہیر توں بچ ونڄ۔ جیڑھا ککڑیں گھن کے دم رکھدے، ایجھیں ہر ہک پیر توں بچ ونڄ۔ واہ واہ، واہ ساحل واہ، کیا بات ہے۔ واہ واہ، جیڑھا ککڑیں رکھ کے دم رکھدے۔ اے دنیا یار شکاری ہے، وس لڳدئی تیر توں بچ ونڄ۔ جیندے ݙیکھݨ نال گناہ تھیوے، اوں ہر تصویر توں بچ ونڄ۔ جیڑھی پیار دا ناں بدنام کرے، اوں سائل ہیر توں بچ ونڄ۔